السلام۔ پارٹی چی حال اِش؟ شما جوڑ وش، طبیعت وش، شما خیر ہے؟ ما مرچی ارادہ کتا روگیں ما پکنک یا۔ اے ما نی اتکیں تا سامانانی شودگا۔ خیر پارٹی سامانو نہ ششتا، مشے ما روگائیں دیما کور سرا نندگا، اے مردماں پارٹی ہمراہیں کپتنے آئیں۔ اے مردم ہاں، پارٹی چی حال ہے؟ ٹھیٹے وشے برابرے؟ ما ہمشی نو درکپیں ادا چہ رویں کور۔ ما ہمشی سران دراج بھی ڈننا، ماشاءاللہ سیاہیں ڈننے۔ جمبروں مرچی کم باز۔ وشیں ندارگ پیش دارگ۔ ما ہمشی الحمدللہ رستگیں وتی جاگہ سرا ماشاءاللہ۔ شما اے جاگہ ماشاءاللہ زیبداریں، باز وشیں جاگہ ہے ماشاءاللہ۔ عبداللہ کاشا پچ کنگا ماشاءاللہ، کاش ماشاں پچ کا پارٹی سان ماما نگی کنے بادل۔ مزنیں پکنکی چیزے ادا دارے سازے ماشاءاللہ۔ مئے مردم اشا بشا مردم کارا ماشاءاللہ۔ اے عبداللہ ایں، عبدالرحمن ایں، اے بادل ایں، مئے مہمان ایں، چہ تمپا ما لوٹائیں تا وجہ۔ اے شکی آسا پارٹی روک کنگا ایں۔ چی عبداللہ ورگ چی ایں؟ مرچی ما دلمانگے بنائینگا چو شکیا۔ دگہ؟ اے مئے شکے پشتا مارا کڑائیوں گون ایں۔ اچھا، یعنی دو ایٹم آں؟ دو ایٹم آں بزاں مئے۔ اچھا۔ برل وشیں زیبداریں جاگے ہم آتکگیں، مرچی جمبروں کم چو بانگ وڑا ایں، اللہ حکما۔ اور ما ہمشی رویں سان ماما نہ شودیں۔ پارٹی دیما روگا ایں، تو کور سرا۔ کیپٹن مسلم ہمودا ماشاءاللہ۔ گڑا رویں سان ماما نہ شودیں۔ ہاں، ادا مئے کار والا گروپ اصلا مئے جلدی جلدی سان ماما نہ شودگا ماشاءاللہ ٹینٹ۔ یہ چیز ہستے ہیں، وہ کاروبار کنگی ہیں۔ کاروبار و زر رہے۔ نا، آ کاروبار، پکنک کاروبار الگ ہے۔ پر تو یہ جاگہ چکا مو ڈیٹیل دمارا بگو، یہ کجام جاگہ ہیں، کجام ایریا کپگا ہیں؟ یہ جاگہ وجہ دیما تو روے سال جائی ہے، علاقہ سال جائی گوشاں شیا۔ اچھا۔ کم دو قدم روے دیما سال جائی۔ نہنگ کوریں بلے۔ اچھا، بلے کور سرا۔ نہنگ ہے۔ اچھا، آ دیما سال جائی ہیں، اے دیما تے اے ماشاءاللہ کیپٹن ہے، مئے مزنیں کار والا مردم ہے، کیپٹن صاحب ہیں۔ شکا ماشاءاللہ، شکا ماشاءاللہ چو وش وش مسالہ مسالہ جنگا ہیں۔ چاہ بیار، چاہ۔ چاہ ماشاءاللہ گرم گرم ہیں۔ تو کوئی پتا۔ پکنک بہ بی، چاہ مہ بی گڑا بیت نہ کن۔ چاہ و لازم ہے، ہاں۔ وتی جمبر ہمشی بنگا ہیں، بلے کنے بادل۔ ورگا بورے۔ ادا پدا کور توکا نشتگ استاد شما، کور ہیں، ہاں۔ کور توکا نشتگ شما پدا دا پکنکا ہے۔ فوٹوگرافی ہے۔ مئے شیک ہمشی الحمدللہ وشیں وڑیت بنگاں، سرسوراں ماشاءاللہ۔ کم باز روگن لوٹاں۔ روگن ادا قلت ہے، بلے پدا ہم کم باز ما کڑائی بچاریں تا۔ ہچ قلت نہیں، ڈبی پور۔ ڈبی اب اچو مانے۔ ہمشی ما سلاداں چست کنے برنے گڑا۔ ہما جا کہ وڑے پل بہاراں رتکا۔ ہما جا کہ وڑے پل بہاراں رتکا۔ پرچا نالے ہو کپوت بلی کہیران برو۔ پکوان ہمشی سجگا ہیں مئے پارٹی ہے۔ گوں وشیں موسم، گوں وشیں ندارگا۔ نگنا بیار عبدالرحمن۔ اور دگہ تو چے کارے؟ مپسی مپسی ہاں سمبھینے۔ او دسترخوان ماشاءاللہ چک سمبھینے نا۔ کیپٹن اے سامان مامان انگو کن۔ سلاد ملاد۔ دسترخوان سجانے، دسترخوان سجانے، پیپسی ہاں گوں۔ اور چے نگنا عبدالرحمن پکا۔ تامے برے است ٹیسٹ کن، تامے ٹیسٹ کن، تاما، تاما، بسم اللہ۔ ہاں، عالم دے۔ سوچا کہ کیپٹن؟ شر رے؟ کیپٹن ماشاءاللہ شیک انچو وش بنتگاں، جوسی جوسی ہاں۔ کڑائی ماشاءاللہ وش ہیں۔ زبردست ہے ماشاءاللہ، ہاں۔ درو وش ہیں۔ بارے کڑائی ٹیسٹ کریں استاد۔ بسم اللہ۔ کڑائی ماشاءاللہ برابر ہے، تیار۔ مہربانی۔ ہاں کیپٹن، تو چے بارے کڑائی ہے؟ زبردست کڑائی ہے، شیک کے مٹ نہیں۔ ہاں۔ کڑائی مار۔ ہاں، وڑا بجنتے۔ کڑائی تو وڑ تو۔ ما ہمیشی کم دراتکیں، کم چو رویں واکی واسطہ، کم ہمیں لاپ ماپا خالی کنے۔ مئے مردم شی پشتا گونا گو جمبر بادل استاد بنگائیں پشتا بچا کم تو۔ بیا عشق شارا مانداریں، بیا انگر زوریں لیب کنیں، یا گوات بریں ما زندانا، یا جم۔ ہمیشہ اتکیں ملکی شیپا ماشاءاللہ پارٹی نشتا چائے دا شی ٹائم ہے۔ چاہ وریں و پدا درکائیں۔ ماشاءاللہ وشیں زیدیا۔